السلام عليكم، كيف وعليكم حالك السلام. تركي؟ الحمد لله. كيف حالك يا عمر؟ الحمد لله بارك تمام. الله فيك. اسمع لي تركي، تمام. أنا أعلمك بنغالي جميل. وأنت تعلمني العربي عربي. إن شاء الله. تمام؟ جميل. أيوة. بس كيف حالك؟ তুমি তুমি কেমন কেমন আছো? আছো? تمام؟ تمام. তুমি Again. কেমন আছো? তুমি كلم তুমি তুমি কেমন কেমন আছো? আছো? তুমি بس তুমি কেমন কেমন আছো? আছো? أنا بخير. আমি আমি ভালো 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 আছি। আছি। كلم আমি আমি ভালো ভালো আছি। আছি. Good. خلاص خلاص، جزاك الله خير. جزاك نرجع الله. بكره ان شاء الله. إن شاء الله بكرة.